زاناں کہ تنگ انت زامران۔ 15می بہر۔ نبشتہ کار اسلم تگرانی۔ بلیدہ ءِ سیمسر ہلاس بوان ءُ زامران ءِ میتگ ءُ ہاکم انگت ءَ نہ گپتگ ات۔ ہما مردم کہ اے وہد ءَ پہ بلیدہ ءُ زامران ءَ چم ءِ چراگ ءُ ستا ءِ لائق ہمے ناز ءِ حاجی برکت ات کہ گوستگیں سالاں نشہ ءِ گر ءُ دار ءَ وتی ہند ءُ دمگانی مردماں پہ علاج ءُ دارو ءُ درمان ءَ کراچی ءَ روان دات انت۔ دومی مستریں احسان لس لاچار تنگ دستیں مردمانی زہگاں ہمدا پرائیویٹ اسکولاں وانینگ ءُ باز پرائیویٹ اسکولی پچ کتگ ات۔ انگت ءَ مئے دمگاں کس ءَ چشیں کار نہ کتگ۔ اشکنگ ءَ مہناز ءَ بلاہیں اسکولے بندگ ءِ کار وتی گڈی سیمسران ات۔ آ یک پرشتہ سپتیں انسانے ات۔ بلیدہ ما پشت ءَ یلہ دات، زامران ءِ ہاک ءَ مارا وش اتک کت۔ تاپک ءِ سنٹ ءَ چہ پد سوریں گر ءِ کور ءَ چہ پیسر ناگ ءِ کسک ات۔ بلوچستان ءِ بازیں جاہ ءُ کلگ ءُ میتگانی نام ناگ ات۔ یک ناگے پنجگور ءَ، یکے کلگ تگران ءَ، دگہ ناگے ہمیش ات۔ ناگ ہندی زبان ءَ مار ءَ ہم گوشنت۔ ناگ ءِ کماش شے عبدالکریم ات۔ اولی رند ءَ 2003 ءَ کیچ ءَ جامعہ سلفیہ ءَ اولاکی راہ داتگ ات کہ تگران ءُ زامران ءِ ایدیانی پوستاں بگر ات۔ من ہمشانی ہمراہ، مئے سر ناگ ءَ کپت۔ شے ءَ مارا بلوچی دروت ءُ وش اتک کت۔ چد ءُ پیسر من ہچ مردم ءِ دیوان ءَ چشیں درہبات نہ دیستگ ات۔ ما وتی کار ءِ شوہاز ءِ گپ ءَ کپتیں۔ گڑا واجہ ءَ، اللہ جنتی نصیب بکنت، پسے مئے گاڑی ءَ مان کت۔ ہمدا من پوہ بوتاں، مزنیں مردم پنڈوک ءَ کسانیں چیز نہ دئینت۔ دومی رندا واجہ من وکائی ءَ میر بائیان ءِ دیوان ءَ دیستگ ات۔ وت ءُ شے برکت اتنت۔ واجہ ءِ مستریں بچک شے مولا بخش زامران ءِ چیئرمین ات، بلے واحد حالے کہ گوستگیں ہپتگ ءَ بیران بیت۔ اے ہدا ءِ گنج ات کہ اے درستیں بار شے نسیم کہ نماسگ ات، وتی پیرک ءِ کاپر ءِ بنجاہی داشتگ ات۔ ناگ ءَ یک ہائی اسکولے پہ نام است ات، بلے ماسٹر ڈیوٹی ءَ سست اتاں۔ دگہ یک مزنیں نامے نائک نواب ات۔ مہمان جل ءُ بلوچیں مردمے ات۔ آئی ءِ بنجاہ ءُ مہمان واجہ ءِ پرزند اقبال نواب ءَ داشتگ ات۔ ناگ میرانی سرڈگار ءُ زامران ءِ ہستی ءِ مانزمان ات۔ واجہ ءِ چک حاجی صالح گوں واجہ مسلم ءِ ہمراہی ءَ دینی ہزمت ءَ دزگٹ انت۔ ناگ ءِ میتگ کوہانی بنا ات، قبلہ ءِ پلو ءَ مچکدگ ات۔ ناگ زامران ءِ راستگ پاد ءِ مستریں بنشار ات۔ آئی ءِ ہاک ءَ بازیں مردمے ودی کتگ ات۔ نور شاہ نور، فرہاد ناگی جوانیں گلوکارے۔ انچش گوشنت اے چہ پت ءُ پیرکاں وش گٹ بوتگ انت۔ آئی ءِ پیرک دلمراد ءِ بانگ ءَ گٹ سک وش بوتگ انت۔ رگوز اوشتاتگ انت داں کہ بانگ ہلاس نہ بوتگ۔ واجہ آتم ناگی ہمے باروا چوش تران کنت، دل انت گندگ ءَ ناگ ءِ باماں مرادی، پہ شہدیں تواراں بانگ دلمرادی۔ ڈاکٹر عمر شاہ ءِ پہ مہلوک ءَ درمان ءُ دارو، یحییٰ راجدوستی لائق ءِ ستا انت۔ حاجی عبدالکریم پیربکش ءَ من شمشت نہ کناں کہ اے ڈی سی عقیل کریم ءِ بوہیریں کماش انت، نیکہ محمد کریم ولد میر امل ءَ کہ بیٹھکی برجاہ انت۔ جمادار گلام ءِ ترانگ تمرد اتنت کہ وتی ہمراہاں صوفی حسن، واجہ کریم بخش ءِ غلام حسین کہ راہش دست ءِ دل ءَ کتگ ات، ساپ ءُ پلگار ات۔ مسافراں دم کت، مشکی آپ وارت ءُ سیاہیں چاہ ءَ مدام مردمانی ہزمت ءَ اوشتوک اتنت۔ اشانی روگ ءَ پد سوریں گر مونجا ءُ ملور بوت۔ ناگت ءَ من صدیق ایڈوکیٹ ءِ ہما گپ ءِ ترانگ ءَ کپتاں۔ ناگ ءَ بے منی ءَ مرو کہ تو چیزاں در جت نہ کن ئے، بلے ہور پدا شمورگ ءَ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔